تربت ءِ جنانی بارہ نوکیں دگہ سئے گپ اتکا۔ اولی گپ ہمیش کہ جن سجی یک جاگہ بوگاں، تربت ءِ یک علاقے ہستیں ڈی بلوچ، ہمودا چوکے ہستیں، ہمودا دھرنا دیگ ءِ ارادہ کنگا یاں۔ دومی گپ ہمیش یک رپورٹرے ہمودا شتا، میری آواز ءِ، آئی ہمودا مردمانا جست کتا کہ بھئی ایشی توکا چکا حقیقت ہستیں۔ آیانی گوشیں کہ اے بوت کن کہ وابے دیستا، اے وڑ بوت نہ کن کہ جن دھرنا بدیں، اے وڑ بوت نہ کن۔ بلے آیاں گوشتا کہ مئے سرا وقت حقیقت ءَ اے حملہ ہستیں کہ مطلب جن مارا انچو ترسینگا انت، انچو ترسینگا کہ ما علاقہ یلہ بدیاں۔ سیمی گپ ہمیش کہ مختلف مطلب سوشل میڈیا توکا ہمے مردم گوشاں کہ اے سازش، اے وڑ بوت نہ کن کہ جن بیایاں یک جاگے قبضہ بکناں، پرچا جنانا اے وڑیں چیز دگہ واقعہ وڑیں پیش نیاتکا زندگی کہ یک علاقے قبضہ کنگ واسطہ ایک مسئلہ بوتا، آ گوشاں کہ اے قبضہ گروپے اور علاقے مردم ترسینگا، اگر سیکورٹی مکمل سختی بہ بی اودا، بلکہ اے چیزا چہ بچاں۔ اور باقی شما چی گوشے، شما کمنٹ دگرانی بوانے، وت بھی کمنٹ بدیے کہ اے واقعی حقیقتے یا اناں، تاکہ ما دومی مردم سرپدی برسی اے چیزے بارہ کہ بھئی جن حقیقتے یا اناں، شمئے مطلب رائے چی ہے؟ باقی ویڈیو لائک بھی کنی، ریپوسٹ کنی، بے اللہ حافظ۔